اور تحریک لبیک پاکستان شمالی پنجاب کے امیر سید عنایت الحق شاہ صاحب اور ناظم اعلیٰ شمالی پنجاب علامہ مولانا غلام عباس فیضی صاحب اور بڑے بڑے رجال سارے موجود ہیں۔ تعارف تو ہم سب کا دو لفظی سا ہے کہ ہم سب کتے پاک رسول اللہ کے، سارا مختصر تعارف اور سارے صاحب کے لا کے بابا جی ہمیں دو لفظوں میں سمجھا کر گئے ہیں۔ اب یہاں اس مرد مجاہد کو خراج تحسین پیش کرنے کے لیے حاضر ہوئے ہیں جس مرد مجاہد کا ثانی آج ہالینڈ کی زمین منتظر ہے کہ اس کا جانشین یا اس کا ماننے والا پھر آئے اور پھر وہی جرت رندانہ، وہی للکار کے ساتھ، وہی عشق و محبت کے جذبے کے ساتھ اس گیرٹ وینڈل تک پہنچے اور اس ملعون کا وجود اس رہتی دنیا سے دور کرے۔ ہم اس کو سلام عقیدت پیش کرنے آئے ہیں جس نے دیار غیر میں جا کر سبق پڑھا نہیں بلکہ امت کو سبق پڑھایا ہے، جس نے تعلیم حاصل نہیں کی بلکہ امت کے بچے بچے کو وہ سبق یاد کروایا ہے جس سبق کو دہراتے ہوئے امیر المجاہدین اس دنیا سے گئے ہیں کہ من سب نبی جن، من سب نبی جن۔ ہم اس مرد مجاہد کو آج سلام عقیدت پیش کرنے کے لیے آئے ہیں اور اس خاندان کو سلام عقیدت پیش کرنے کے لیے آئے ہیں جنہوں نے بڑی خوشی کے ساتھ، بڑی محبت کے ساتھ اپنا لخت جگر حضور کے نام پر قربان کیا۔ اور اقبال کہتا ہے کہ عاشقان او ز خوباں خوب تر۔ اقبال کہتا ہے جھلیا ایتھے کروڑا دنیا بستی، ایتھے اربا کلمہ پڑھن والے لیکن چنیا کوئی خاص ہی جاندہ۔ پھر جڑا چن لیا جاوے اس نو رائے گاہ نہیں ہون دیتا جاندہ بلکہ اس دے نام تے قیامت تک لوگ اکٹھے ہو کر ذکر کر دے رہے ہیں۔ کیوں جڑا سی جڑا ماں باپ دا اکلوتا سی لیکن اس نے یہ نہیں دیکھا کہ میرے گھر والے دا کی بنے گا، میرے والدین دا کی بنے گا، میرے پیچھے میری جناب نسل کس طرح چلے گی۔ انہیں کہا جھلیا نسلہ چران والے بڑے میں وہی کام کر کے جاؤں جی میں غازی علم الدین دی نسل چل دی۔ اے نسلہ عمیر بن ندی تو لے کے غازی ممتاز تک اور غازی جناب ممتاز تو لے کے او جناب جڑا ساڑھا بچہ شہید ہویا زین تک، اے نسل انہوں دی چل دی رہنی۔ اے کوئی عام بلڈ نہیں، ایک چنے ہویا بلڈ ہے اور اے ہر ایک دے بس دی گل بھی نہیں۔ دیکھو میرے آقا مولا صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت حسان واسطے جمعہ علیہ دن خصوصی ممبر بشتا اور حضرت حسان ممبر ہوتے چڑھ کے حضور دے دشمنوں نے صرف جواب دیں دے تے میرے آقا فرمان دے ان اللہ یؤید حسان بروح القدس کما تفاخر و یفاخر و رسول اللہ۔ میرے آقا فرمان دے جدو تک حسان ممبر تے کھڑے ہو کے میرے دشمنوں جواب دیندہ جبریل اس کی پشت تے کھڑا رہندا اور جھلیا جڑا کھڑا ہو کے ممبر تے دشمنوں جواب دے وے اس دی پشت تے جبریل ہون تے جڑا خنجر لہرا کے دشمنوں جاوے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ ایک منٹ جی، بابا جی آتے سن ساڑھا مقصد ہے یہ کہ سا نعرہ لبان آیا تے نعرہ آجے تک ایک بھی میری طبیعت دا نہیں لگیا، بابا جی طبیعت دا بڑی بھاگ ہے ساڑھا ہے نعرہ ہی ہے۔ دیکھو نوے نعرے فرا فرا نا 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 جس تو کفر دا کلیجہ چردہ ہو نعرہ ایک کو یہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک۔ تشریف رکھو۔
बस साढ़े आका मौलाना अल्लाह वाले हना अकीदत ही है जिसको कुफर डरता, वरना इकबाल ने क्या वो फाका कश जो मौत से डरता नहीं, जरा रूह मोहम्मद इसके बदन से निकाल दो। वो कहने जी तुसी ये ना लबैक वाले नु काबू क्यों नहीं करते? उन्होंने कहा भाई जड़ा उन्होंने को नारा ना वो इस तरह के सानू लगता असी सारे नसा बैठे हैं, बेहोश होए भी उठ के साढ़े का सामने खड़े हो जाते। ए ता ओही मंजर है जिस मंजर दे बारे हेडलैम ने तारीख की किताबें लिखा। उन्हें क्या कि सलाउद्दीन अय्यूबी नु शिकस्त देना कोई काम नहीं सी। उस दियां फौजां दी सफ 3 होंदी सी या 4 होंदी सी, साड़ियां 15 सफा होंदियां सन, 20 सफा होंदियां सन, जरा लेस नाइट होंदे सन और जनाब बड़ियां फौजां और बड़े जनाब जरा बख्तर बड़े बड़े जवान साडे कोल सरीबी होंदे सन। लेकिन एक गल समझ नहीं आंदी, उन्हें क्या करीब होंदा सी कि असी सलाउद्दीन अय्यूबी नु शिकस्त दे दईए, लेकिन उस दी सफ विचों नारा तकबीर बुलंद होंदा सी, उस दे शहीद भी उठ के लड़न लग पैंदे सन। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक। और वो मंजर बाबा जी दोबारा जिंदा करके गए कि साडा दूध पींदा बच्चा होवे, उसको अपने वालदा दी पहचान वालिद दी होवे ना होवे, लेकिन उसके सामने लब्बैक या रसूल अल्लाह दा नारा लगे ते उसदे भी दोवें हाथ इस तरह बुलंद हो जाते हैं, इस तरह बुलंद हो जाते हैं। और मैं उस वक्त और उस लम्हे तो भी कुर्बाना जिस लम्हे विच बाबा जी ने नारा लाया और उस लम्हे मालिका दी बारगाह कबूल हो गया। और इससे नारे दे नाल असी बैतुल मुकद्दस भी जाना, इससे नारे दे नाल असी उन्हें हिटलर दे बच्चे को गाजी आमिर अब्दुल रहमान चीमा दा बदला भी लेना, और इससे नारे दे नाल असी मुमताज कादरी दे कातला दे गिरबान नु भी पकड़ना, और इससे नारे दे नाल असी उन्हें 34 शुहदा दे कातला नु भी पकड़ना। शाह साहब फरमा रहे सन कि बयानिया तेरा नहीं चलना, बाखुदा जलसे असी एंज आवाज दईए ता जलसे हो जाते हैं, जलसे का कोई रोड़ा नहीं। असी उसनु इस वास्ते जलसे करन दे रहे हैं कि वो ये न कहे कि मैनू तो किसी ने गल नहीं करन देती, क्योंकि जदों गल असी लेके आवांगे उस तो बाद कोई गल हो ही नहीं सकेगी। वो ये न कहे कि जनाब मेरे राज रोड़े अटकाए गए, असी उतने कमजर्फ नहीं हाँ कि 4 शेड्यूल के नाते बह के जमातों ते पाबंदियां ला के फिर आखिए हम इनको क्रैश कर देंगे। असी कहने तू खोल के खेड़ ले एक बारी, जो तेरे मुंह जा रहा हो भी कह ले एक बारी, फिर असी मैदान लावांगे और तेनू दसांगे मीनारे पाकिस्तान किस तरह भरीदा। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक लब्बैक। और तेनू दसांगे कि जनाब बाग च जलसा किस तरह होंदा, और तेनू दसांगे कि लियाकत बाग विच लब्बैक या रसूल अल्लाह किस तरह गूंजदा, तेनू दसांगे। लेकिन तेरी तरह कमजर्फ नहीं आ कि राह आके खड़े हो जाइए, सानू सारे वो राह दिन जड़े तू इस्तेमाल करता रहा। लेकिन बाबा जी फरमाते सन बड़े बदनसीब जो करार तक न पहुंचे। आज जल से औरन का दे वास्ते जी, हुकूमत बचाने वास्ते जी की होया जी, मेरी हुकूमत खोली गई। मैं क्या झलिया तेनू पता ही नहीं, तेरी हुकूमत उससे दिन खोली गई सी जिस दिन तू शहीद नामों से रिसालत दे पहले मुजाहिदों ते गोली चलाई सी। तेरी हुकूमत खोण दा दस्तखत उससे वक्त हो चुके सन उस बारगाह विच, और तू अजे रोंदिया रहना। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक लब्बैक। तू अजय गली गली रोना और जाके दस कि मैनू हुकूमत तो उतारे गया, मैं क्या उतारे नहीं गया, ध्रुव के लाया गया थले।
اس کی ایک وجہ کہ سیانے آخ دن ہر ایک نہ پنگے لئی دن عاشقہ نہ پنگے نہیں لئی دے عاشقہ نہ ٹکرا نہیں لئی دیا تو عاشقہ نہ ٹکر لیتی اور کہنا میں آزادی دی جنگ لڑاں گا ایتے خون بہے گا شہادتہ ہونگیاں اور میں کہا نچن آڑیاں دے پتر کدی آزادیاں دی جنگ نہیں لڑ دے ایک منٹ میں دستا آزادی دی جنگ کو لڑ دیں آزادی دی جنگ ہو لڑ دیں آزادی دی جنگ ہو لڑ دیں 1857 تو لے کے 1947 تک اور 1947 تو لے کے 2022 تک جنہ دے خون بھی حریت ہوئے جنہ دے بڑے نے آزادی دی جنگ لڑی ہوئے تو ایک رات کہنا میں امریکہ دے خلاف امریکہ نے سازش کی تھی دوسری رات کہنا میں امریکہ کے خلاف نہیں ہوں ساڑھے تے بڑے کالے پانی جیل جا کے کھڑے ہو گئے انہوں نے کیا کہہ دیو کہ فضل حق کوئی ہو رہے علامہ فضل حق کی ہڈیاں بھی گل چکی ہیں سن اور زہر تے نالو خطرناک روٹی دیندے سن اور پانی دیندے سن تے علامہ فضل حق نو آخری باری وہ فتوہ لے آیا گیا جس جو تے لکھیا سی کہ انگریز کے خلاف جہاد فرض ہو گیا علامہ فضل حق خیر آبادی نو کیا گیا ایس جو تے ایڈے سین ہوئے نا تو کیا دیو کوئی اور فضل حق کے تے خون فاروقی نے جوش ماریا ہڈیاں بھی کل چکی ہیں سن اٹھ کے بیٹھ گئے آپ نے فرمایا ایک فضل حق اگر لکھا بھی ہون تو کوئی فتویٰ کہ انگریز کے خلاف اعلان جہاد میں کیتا اور جہاد فرض ہے تو تا ایک رات تقریر کرتا اگلی رات جائے کرنا میں امریکہ کے خلاف نہیں تے کی بڑے میں لائے ہوئے جی قوم نو کدھر پیچھے لائے ہوئے کہ جناب سازش ہو گئی میں کہا خاطہ ساڑھے بڑے نو ہی لکھے گیا سن جدو میرے آقا و مولا تبوک تو واپس آئے جڑے صحابہ پیچھے رہ گئے حضرت کعب بن مالک انہوں میں ایکن او حضور دی بارگاہ وچ حاضر ہوئے کیتی یا رسول اللہ عرض کیتی یا رسول اللہ میں بڑی گل بات کر لینا میں بڑی جناب عربی ادب دا بڑا آدمی ہاں میں جس نو گل بات سنا ہوا میری گل مان لیندا لیکن تہاڈی بارگاہ وچ دو نمبری نہیں تہاڈی بارگاہ وچ دو نمبری نہیں حضور نے پوچھا کعب کیوں نہیں آئے عرض کیتی یا رسول اللہ کوتاہی ہو گئی یا رسول اللہ کوتاہی ہو گئی فرمایا اٹھ جاؤ تہاڈا فیصلہ اللہ کرے گا حضرت کعب بن مالک آ گئے یہ بڑی لمبا واقعہ پھر وہ مسجد نہیں جاندے پھر انہوں نے گھر حضور دا پیغام آیا کہ بیویاں نو میں کے بھیج دے ہوتے پھر انہوں نے جو جواب بڑا لمبا واقعہ ایتھے کون خطیب جی تسی خطیب ہو ہے سارا واقعہ انہوں سنانا میں وچوں خط دی گل کر لواں جڑا خط رولا پیا ہویا حضرت کعب بن مالک نو خط آ گیا خط اس وقت دی سپر پاور کیسر روم نے لکھیا اس وقت دے جو بائیڈن نے لکھیا خط اس وقت جو بائیڈن نے خط لکھیا خط دے اندر لکھیا کی سی حضرت کعب بن مالک نے جو خط کھولیا تے خط دے اندر لکھیا سی میں سنیا کہ تیرے آقا و مولا تیرے نال ناراضن تے تینوں آج کل علیحدہ کیتا ہویا تیرے نال کوئی گل نہیں کرتا آجا ادھی بادشاہی تینوں دینا اپنے آقا و مولا دا دامن چھڑ کے آجا روم آجا ادھی بادشاہی تینوں دینا حصے دار بنانا بادشاہی دا آجا حضرت کعب بن مالک نے جدو خط پڑھے نا دین بند کر کے کسی فتاق اندر نہیں رکھیا بلکہ این خط پکڑ کے صحابہ اندر لہرایا نہیں کیا بیکھو تسی کہندے ہو میں نو کیا سر روم دی طرف وہ خط آ گیا میں نو جناب ہو گیا میں نو خریدن دی کوشش ہو رہی میرے خلاف سازش ہو گئی مداخلت ہو گئی صحابہ دے کول نہیں گیا بلکہ اس خط نو چکے الماری بھی نہیں رکھیا اس خط نو چکیا تے تندور وچ سٹیا آپ نے فرمایا حضور دا دامن چھوڑن دا کدی دوبارہ ذہن وچ خیال بھی نہ آوے ایک خط لکھے جاندے رہن ایک خط یوسف بن تاشفین نو بھی لکھیا گیا سی تاریخ وچ لکھیا ہویا کہ اس نے کیا سی الفاظوں نے کہ آسمان دے فرشتے بھی اتر آون الفاظوں نے لکھیا کہ یوسف بن تاشفین آسمان دے فرشتے بھی تیری مدد واسطے اتر آون تا تینوں میرے تو شکست تو نہیں بچا سکتے تے یوسف بن تاشفین نے جدو خط پڑھیا تے اپنے مشیر نو کیا کہ اس دا جواب دیو اس نو تے انہوں نے بڑا لمبا چوڑا مراسلہ لکھیا کہ اسی مسلمان ہاں اسی جناب مجاہدہ اسی جناب غازی ہاں اسی جناب موت تو نہیں ڈر دے بڑا لمبا چوڑا خط لکھیا تے جدو حضرت یوسف بن تاشفین نو فائنل واسطے دکھا بھیجن واسطے دکھایا گیا تے آپ نے فرمایا ہوئے جھلیا دشمنوں نو لمبیاں گلاں نہیں ہوندیاں دشمنوں تو حرفی جواب ہو دین جدو آپ نے فرمایا جڑا اس نے خط لکھیا سی نو لیا میرے کول جدو مشیر نے پیش کیتا تے آپ نے اس دی پشت تے لکھ دیتا آپ نے فرمایا ہے تو اللہ دی مرضی نا کہ وہ فرشتے بھیجے نہ یا بھیجے میں جلد آ رہا ہوں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
पूरी दुनिया भी साड़ी मुखालिफ होवे, ओ कल अदम नहीं कर सकी, ओ तहरीक का पहला नुक्ता नहीं मिटा सकी, तू कहना खातरा हुकूमत गिर गई। गल मोमिनाना फिरासत होवे ता ना, विच मोमिन दा जज्बा होवे ता ना। अल्लामा इकबाल कह गया कुव्वत सुल्तान व अमीर अज ला इलाहा। और भाई सुल्तान होवे और अमीर होवे उसकी कुव्वत ला इलाहा इल्लल्लाह नाल है, नचन टप्पन नाल नहीं है। और तू ये ड्रामा नचाया होया, चलो तेरे नाल गल भी करते हैं, लेकिन उन्हां बदमाशां नाल भी करते हैं जिन्हां नूं ज़ौक चढ़ गया कि असीं उस गुस्ताख रसूल नाल मिल के काम करन वास्ते तैयार हां। मैं कहा तुसीं अजे सानूं जानदे नहीं, जानते नहीं, तुसी बूट पालशी हो ते बेहतरीन करो, सानू इसना गर्ज नहीं, लेकिन नामूसे रिसालत ते कोई गल की थी तो लंदन गया सा अपने बिरा को कुछ नहीं, मुल्क बदर भी कीता, दर बदर भी कीता, सिर्फ खत्मे नबूवत नाल पंगा लिया और एक आशिक नाल पंगा लिया, एक आशिक नाल उसनु तख्ता दार ते लटकाया ते मुल्क विच रहन जोगा भी नहीं छड्या साइयां ने, हुकूमत तो दूर दी गल। और बाबा जी कहने सन इन्हां नस्ल ने भी बदबूदार होना जे तेरे हाथ तेरे हाथ। मैं वक्त दे वज़ीर आज़म नाल गल कर रहा कि तेरे हाथ कोई उड़दा बटेरा लग गया ना तो तू खा पी, जेड़ा पहले तुहाडा काम है, कमिश्नर बनाओ, सरे महल बनाओ, जेड़े तुहाडे काम मन कौम नूं लुटो, लेकिन हुजूर दी नामूस वाल ना देख, उधर पंगे लैण दी कोशिश ना कर। साडे कोल खबरां हैं कि कौन बैग भर के केड़े होटलां च बैठे ने, ये सानू सारा पता। और ये ना कि तू ऐसी बेखबर हां, सानू सारी खबर है। ये ना होवे कि तेनू इस कुर्सी तो पकड़ के थले लाना पवे कि सानू ये कबूल नहीं, सानू ये कबूल नहीं जेड़ा कवे गुस्ताख रसूल ना मैं काम करन वास्ते तैयार हां। सानू वो कबूल है जेड़ा आखे मैं गुस्ताख रसूल दा सीना चीरन वास्ते तैयार हां। पूरा रमजान दा महीना, पूरा रमजान दा महीना और उस तो बाद भी काफी सारे दिन, अज उत्ते 10 दिन हो गए, असी खुली छुट्टी दी रखी सारे नूं, भाई ये ना कहना कि सानू कैंपेन नहीं करन दित्ती गई। हुण इंशाअल्लाह असी निकल रहे हैं और उस अंदाज दे नाल निकल रहे हैं जिस अंदाज दे नाल इकबाल ने कि असी के निकल कर सहरा से जिसने रूमा की सल्तनत को उलट दिया था, ते जाती उमरा की सल्तनत उलटने के साढ़े वास्ते मसला ही कोई नहीं, वरना कोई मसला नहीं, कोई मसला नहीं। लेकिन ऐसी यही कहेंगे कि असी इस मुल्क साडा बड़ी दर्द हो रही कि साडे खिलाफ क्यों गल्लां हो रही हैं। मैं कहा जिन्होंने इस्तेमाल किया सी वो अज तुहाडे घरे लग गए और वलाउला दफुल्लाह अन्नास बादुम, हां अल्लाह दी कुदरतान ओ बाज नु बाज दे जरिए तुसी कहंदे सी कि इन्हां दे अकाउंट फ्रीज कर दियो, आज उन्हां अकाउंटां दे उत्ते तुहाडे घरे बंद पकड़े जा रहे हैं। साढ़े उत्ते तुसी गोलियां बरसाइयां, शल बरसाए, पाकिस्तान दा कोई ऐसी दफा नहीं जड़ी जुर्म दी तुसी साढ़े उत्ते नहीं लाई। साढ़े उन्हां कारकुनान दे जड़े लब्बैक या रसूलुल्लाह दे नारे लांदे सन उन्हां दे उत्ते तुसी 788 दे पर्चे कटे, कत्ल दे पर्चे कटे, इक़दामे कत्ल दे पर्चे कटे, डकैती दे, चोरी दे, जो तुसी बदयांती कर सके तो, लेकिन किसी एक ने भी नहीं किया कि ओए अमेरिका इधर आई साड़ी मदद करी, ओए इंडिया इधर आई साड़ी मदद करी। तुसी कहते रहे इनको भारत से मदद आ रही है। मैंने कहा हम जब भी मैदान में खड़े होंगे हमें सिर्फ एक जानिब से मदद आती है, वो तैयबा की जानिब है, उसके अलावा हमारा कोई जानिब नहीं। अब तो तुम्हें तहकीक करनी होगी कि यहूदियों से मदद किन को आ रही है, मिर्जाइयों से मदद किन को आ रही है, ईसाइयों से मदद किन को आ रही है।
بدھ متوں سے مدد کن کو آ رہی ہے؟ اسلام دشمنوں سے مدد کن کو آ رہی ہے؟ وطن دشمنوں سے مدد کن کو آ رہی ہے؟ ریاست دشمنوں سے مدد کن کو آ رہی ہے؟ فوج دشمنوں سے مدد کن کو آ رہی ہے؟ اب یہ تحقیقات تم کرو. ہم تمہیں کہتے تھے کہ ہم وہ ہیں کہ مر جائیں گے، ظالم کی حمایت نہ کریں گے. ہم نے یہ قسم کھائی تھی، ہم نے کسی ظالم کے ہاتھ میں ہاتھ نہیں دیا، کسی ظالم کی بات کے اندر ہم نے اپنی بات نہیں کی، کسی ظالم کے ساتھ آنکھ نہیں ملائی. لیکن اب اقتدار جانے کی دیر ہوئی، ملک خلاف باتیں بھی اگلنے لگے. جنہیں تم نے ہاتھوں سے تراشا تھا، ایک ایک کو وہ رکھا ہوا تھا، وہ ڈبو جیلم والا، وہ جیلم والا ڈبو رکھا ہوا تھا کہ یہ مذہبی جماعتوں کو ذرا اچھے سے ٹیکل کرتا ہے. میں نے کہا اب وہ اسٹیبلشمنٹ کو بھی بڑے اچھے طریقے سے ٹیکل کر رہا ہے. تِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. بابا جی کہہ کر گئے ہیں کہ ڈرو خدا سے، ہوش کرو، کچھ مکر و ریا سے کام نہ لو. رہی بات تو ہم وہ ہیں جنہوں نے کسی کو نہیں پکارا، نہ کسی کا نام لیا. ہم نے ہر تیر، ہر ظلم، ہر ستم اپنے سینے پر برداشت کیا. تحریک لبیک کے اوپر سے لے کے نیچے آخری کارکن تک کسی نے جا کر بیان نہیں دیا، کسی نے جا کر وطن کو گالی نہیں دی، کسی نے جا کر وطن کی حساسیت کو گالی نہیں دی. لیکن آج میر جعفر اور میر صادق کا لقب دینے والوں سے پوچھو تو صحیح ہوا کیا ہے. اقتدار تو آنے جانے والی چیزیں ہیں، ابھی تو جیل میسر نہیں ہوئی، ابھی تو پرچے نہیں کٹے، ابھی تو جناب فورس شیڈول نہیں لگے، ابھی تو قلعدم نہیں ہوئے، ابھی تو گھروں میں فورسز نہیں گھسی، ابھی تو بہت سارے مارکے باقی ہیں. ابھی سے اتنا بے حوصلے ہو گئے ہو. صبر کرو، حوصلے سے کام لو. تمہیں پتہ ہی نہیں تمہارا پالا کن سے پڑا ہے. ہمارے بڑوں نے تو پھانسی گھاٹ آباد کیے. ہمارا شیر تو وہ شیر ہے جس کے ہاتھ بھی بند اب تو تمہاری وفاداری مشکوک ہے. ہم تو پہلے بھی وفادار تھے، نہ ہماری وفا کا طریقہ بھی بدلا، نہ شعار بھی بدلا، نہ ہماری وفا بدلی. اب تو جو میر جعفر کہہ رہا ہے وہ بھی ملک کے سب سے بڑے عہدے کا پر براجمان رہا ہے، اور جس کو کہا جا رہا ہے وہ بھی ملک کا بڑا حساس عہدہ ہے. اب تو فیصلہ عاشقوں نے کرنا ہے کہ میر جعفر ہے کون. اب تو فیصلہ آ گیا ہمارے ہاتھ میں کہ میر جعفر اور میر صادق ہے کون، اور سراج الدولہ کون ہے. یہ بھی فیصلہ ہم نے کرنا ہے. کہتے ہیں جی سیاسی بات نہیں آتی. میں نے کہا ہمیں ساری باتیں آتی ہیں، لیکن ہم نے میدان تمہارے لیے چھوڑا ہوا تھا کہ تم پھر ٹور لو، تم دیکھ لو کہ کتنے پانی میں ہو. اور ہم یہ دیکھنا چاہتے تھے کہ کیا پدی اور کیا پدی کا شوربہ. پنجابی زبان کے اندر کوئی تبدیلی دیا دھارا جڑیاں قوم لئی بیٹھی نا، جس میں کوئی سواد رہ گیا تو دوبارہ صحیح، یہ کوئی سواد رہندا تے دوبارہ صحیح. تو انہوں نہیں پتہ اس نے ملک دے نال کی کیتا. ایک کہندا جی امریکہ تو سازش ہوئی. میں کہا سازش بات چوئی تیرے ہوندیاں کشمیر میں کیا 10 کیویں میں کیا، تیرے ہوندیاں آسیہ ملونہ بار گئی 10 کنے بھیجی، تیرے ہوندیاں عاشقان رسول تے گولی چلی 10 کنے چلائی، تیرے ہوندیاں سادات تے گھرہ دی چادر اور چار دیواری دا تقدس پامال ہویا 10 کنے کیتا، تیرے ہوندیاں علماء جیلن گھسیڈے گئن 10 کنے گھسیڈے. دیکھ
نہ گسیٹر دی کوئی ٹینشن ہے، کوئی پریشانی نہیں، نہ کڑیاں پا کے کوئی پریشانی ہوئی، بلکہ اسی تک کہندے رہے کہ لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی، لبے بام بھی پکارا سرے دار بھی صدا دی، میں کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں۔ اور کہندے سن کہ جناب مولوی ادھر کی کم میں حکومتہ کرنا، میں کیا امپورٹڈ حکومت رولا پارن امپورٹڈ حکومت، عمران خان دے نال سارے امپورٹڈ، وہ خود بھی امپورٹڈ، اگوں دی اولاد بھی امپورٹڈ، وہ دے گھر والے بھی امپورٹڈ، ٹھیک ہے جی، اے سارے بھی امپورٹڈ، یعنی کہ وزارت عظمیٰ پاکستان دے اندر ہو رہی، اور ملک پاکستان نے اس دے اندر سیٹا دے بیٹھے، لیکن ایک نااہل کو جا کے مشورہ کیتا جا رہا کہ الیکشن کرائیے کہ نہ کرائیے۔ دیکھو اس ملک دی اس تو بڑی کی مطلب برے دن بد نصیبی دیکھ سکتے ہیں کہ ایک نائل شخص غدار ختم نبوت، قاتل شہید ناموس رسالت، اور جناب ختم نبوت کے اندر ترمیم کی تھی، اور جو کچھ بن پایا وہ ترمیم کی تھی، ملک دا غدار، وطن دا غدار، مودی دا یار، جنرل دا یار، اس کو جا کے پوچھا جا رہا ملک کے اندر الیکشن کرائیے کہ نہ کرائیے۔ پھر تسی کہندے ہو ساڑی وفاداری مشکوک نہ کرو، سانو سیاست دے اندر نہ گھسیٹو۔ ایک پوچھا تھا جائے گا نا کہ جنہوں نے تسی سیٹ تے بٹھایا وہ کس طرح چلے گئے اس شخص کو پوچھن کہ او مائی بابے پاکستان دا، او ماما لگتا پاکستان دا، انہیں کشمیر آزاد کرایا، انہیں کارگل دی جنگ لڑی، انہیں ناموس رسالت 295 سیدھے پیرا دیتا، انہیں کی کیتا؟ انہیں کچھ بھی نہیں کیتا، اس نے اس ملک میں لوٹ کے کھادا، اور اس شخص کو مشورہ کیتا جا رہا کہ الیکشن کرائیے نہ کرائیے، اور وہ تو بیٹھ کے حکومت چلائے گا۔ ویسے ڈب مرن دا مقام ہے سارے واسطے، اور پاکستانیاں نو ہی سوچنا چاہیے کہ اجے تواڈے دل جو اس مشورے دی محبت نکلی نہیں، اور کڑا دن آئے گا 70 سال ہو گئے، ایک اڑتا کہندا جی روٹی کپڑا مکان، دوسرا اڑتا کہندا جی میں جناب ترقی لے آواں گا، تیسرا اڑتا کہندا جی میں تبدیلی لے آواں گا، سارے نو آزمان ہی بیٹھے کہ کس چیز دا تانو انتظار ہے؟ کوئی آسمان تو چیز اترے گی، توڑا وطن سوارے گی، توڑی عزت دا خیال رکھے گی، توڑے آقا مولا دے حرمت دے ہوتے پیرا دے گی، کون کیڑی حکومت آئے گی؟ وہ ایک کوئی ہے کہنے امریکہ نو جواب، میں گارنٹی نال کہنا اس ملک دے بیٹھے، اس ملک دے عہدے ہوتے بیٹھے کسی شخص دی ضرورت نہیں کہ امریکہ دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے، اور رشیا دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے، اور چائنا دی اکھاں وچ اکھ پا کے گل کر سکے، کیونکہ تسی سارے سود کھول ہو، تسی پورے ملک دی معیشت سود ہوتے چلا رہے ہو، تے جس نے رب رسول اللہ جنگ لائی ہوئے وہ سوچ سکتا کہ وہ کدی فتح پا سکتا، وہ سوچ سکتا اس دی معیشت ٹھیک ہو سکتی، وہ سوچ سکتا اس ملک کے اندر امن قائم ہو سکتا، جس دی رب رسول اللہ جنگ ہوئے وہ کیویں کہہ سکتا کہ اس ملک کے اندر ٹھیک ہو سکتا؟ اس ملک کے اندر اگر آج بھی معاشی حالات ٹھیک ہو سکتے ہیں تو اسے فارمولے نہ ہو سکتے ہیں جڑا امیر المجاہدین دے کر گئے، کیوں بھائی؟ او بھائی جڑا تہاڈا قرضہ بندا او چکو تے سود ساڈے کول کوئی نہیں، جے تسی سود دا 1 روپیہ بھی کھاندے ہو، وفاقی شرعی عدالت نے فیصلہ دیتا کہ 5 سال دے اندر سود ختم کرو۔ اوہ اللہ دے بندے ہو، جے ملکی سازش ہو جاوے رات و عدالتہ لگ سکدیاں تے سود 10 دن دے اندر، 5 دن دے اندر، بلکہ 5 منٹ دے اندر کیوں نہیں ختم ہو سکتا؟ ایک لمحے دے اندر کیوں نہیں ختم ہو سکتا؟ اس واسطے کہ تہاڈی نیت کوئی نہیں، تسی سارے سود دے ہوتے پلے ہوئے ہو، اور جس دی رگاں وچ حرام دوڑدا ہوئے وہ تو کدی باتیں لگے کھلو ہی نہیں سکتا۔ یہ تو پکی لکھی پڑی گل ہے کہ جس دی رگاں وچ حرام دوڑدا ہوئے، وہ سود دی شکل ہوئے، اور رشوت دی شکل ہوئے، وہ جناب بدعنوانی دی شکل ہوئے، کسے شکل ہے جس دی رگاں وچ حرام دوڑدا، جڑا حرام کھاندا، حرام سوندا، حرام لیٹدا، حرام سفر کردا، حرام بیٹھدا، حرام اڑدا، وہ کدی باطل دا مقابلہ نہیں کر سکتا۔ باطل دا مقابلہ وہی کر سکتا محمد عربی دا فقیر، جس نو نہ کھان دی پرواہ ہے، نہ پہنن دی پرواہ ہے، نہ جناب کسے ظالم دی پرواہ ہے، بلکہ وہ ہر مقام تے کھڑے ہو کے آخدا کہ ستمگر ادھر آ، انہیں نہ آزمائے،
یا رسول اللہ لبیک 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 قدر نبی دا ایک ہی جانم دنیا دار کمینے قدر نبی دا ایک ہی جانم دنیا دار من سب نبی جن بھائی اس طرح نہیں نعرہ لانا ٹھیک رہنا گرمی لگی کرو بابا جی 5 سال اس پہلے تے آئے سن فرماتے سن جنہوں گرمی لگ دی ہو غازی صاحب دے اور سے نہ آیا کرے باہمیں گرمی ہو رہے باہمیں سردی ہو رہے یہ نغمہ فصل گل و لالا کا نہیں پابند بہاروں کے خزاں لا الہ الا اللہ کہ من سب نبی جن من سب نبی جن اس سے بیانیے دی پاسداری واسطے حضرت غازی عامر عبدالرحمن چشمہ صاحب جرمنی گیا سن اس سے بیانیے دی پاسداری واسطے اس سے بیانیے دی پاسداری واسطے امیر المجاہدین اپنی ویل چیئر تے پورے پاکستان دی گلی کوچا کوچا لبیک یا رسول اللہ دے سپرے نال سپرے کی دا اس سے بیانیے واسطے تا امت زندہ اور اے بیانیے تے چیک کر دی پورا کفر چیک کر دا کہ حجے ہے دم خم کے نہیں حجے ہے کہ نہیں ہے اور تسی ایتھے چیک کر دیو ساڑھے جوانج اسلام دے نوجوانج اے دم خامے کہ تو آڑے گھر آگے تو آنو جواب دیں دیں انہوں تکلیف ہے یہ کہ وہ یقیرہ نہ کر سکا مجھے جنوہ دانش افرنگ اے جرمنی جا کے ساڑھی ترقی کیوں نہیں دیکھتے اے جرمنی جا کے ساڑھی فحاشی کیوں نہیں دیکھتے اے جرمنی جا کے اپنے حبیب دی ظلفوں نہ بھولے اے جرمنی جا کے بھی بددعا دے مکھڑے نہ بھولے انہوں نے تکلیف ہے ہی ساڑھے کو لے اور کیے ورنہ سعد رضوی نے کیڑا بم بنے ہویا فیضی صاحب نے کیڑا بم بنے ہویا راضی صاحب نے کیڑا بم بنے ہویا محمد علی نے کیڑا بم بنے ہویا انہوں نے پتا کہ جناب سب کچھ ختم کر دیو اے امت پھر بھی کھڑی ہو سکتی او امت کس نام دے کھڑی ہو سکتی ہو ساڑھے آقا و مولا دن تھا کتنا کیا گزرا مسلمان ہوئے کتنا بدعمل ہوئے لیکن وہ اپنے حبیب دی عزت دے ہوتے کوئی سودا نہیں کر سکتا نہ اپنے آقا و مولا دی عزت دے ہوتے کوئی ایک حرف برداشت کر سکتا اور اے مسلمان ہونے دی نشانی اے اصل مسلمان ہونے دی نشانی ورنہ اے شہر بھی بہت عظیم آدمی دے اور عظیم ساڑھے بڑے بہت بڑے سن او اے تو سانو چپنا ٹکر نہیں آنا نہ جنہوں گل کرنی آندی نہ جنہوں بات کرنی آندی اور دیکھو کفر بھی سارا شکلہ بیٹھ کے کہنا ہونا بھائی اے او پاکستان دے نمائندے جس پاکستان نو 47 دے مسلمانہ نے لکھا قربانیاں دے کے اسلام دے نام واسطے لے سی انہاں دی شکلہ بیٹھ کے کہنا ہونا بھائی اے اس اسلامی ریاست دے نمائندے اے اس اسلامی نظام دی گل کرنے والے لوگوں دے اولادان اے اولادہ نہیں ہیں اے ایجنٹن او بھاویں عمران خان دی شکل چون او بھاویں زرداری دی شکل چون او بھاویں ڈکٹیٹر دی شکل چون او بھاویں مشرف دی شکل چون او بھاویں جناب نواز شریف دی شکل چون او حمزہ دی شکل چون او جناب شہباز شریف دی شکل چون او کسے دی شکل چون اے سارے امپورٹنٹ ہیں اے سارے امپورٹنٹ ہیں اس ملک نو اس دا حقیقی وارث ملے کیوں نہیں اس واسطے کہ بابا جی فرماندے سن نکی چادر تاڑ کے سو گئے مالک چور پچھاڑ کے سو گئے یعنی سب نو پتا کہ اس نے ملک دے نال کی اشر کی دا پھر بھی نہیں جی عمران خان آزادی دا بیانیہ لڑیا میں کہا کس کو آزادی دستا صحیح کس کو آزادی امریکہ کو آزادی امریکہ نو کشمیر تا لکھ کے دیا کاغذ گل کسے نے کی تھی چو کسے نے کی تھی میں پہلے کیا سی کہ ایک جٹ زمیندار ہوندہ وہ بننا نہیں کپڑ دینا ایک جٹ ہوئے سادہ ایتے دیہاتی بیٹھیا اس نے پوچھو تیرا مقابل کھڑا ہوئے تیرا جناب نال بننا ہوئے تیری رشتہ داری بھی ہوئے اور تیرے بننے صرف لیک مارے ہال دی صرف لیک مارے تو انہوں بڑھن دینا تے پورا کشمیر دے کے بیٹھے ہوئے اس دا مطلب ہے کہ جٹ جتنی بھی غیرت موجود نہیں ہے نا اور کہندے ہو کی کہندے ہو اسے کی کہندے ہو وٹ ساڑھی زبان چھوڑ آدھے نے بھائی ایک وٹ نہیں ادھر کرن دیں دے اسی جٹ کرن دینا وٹ ایک ادھر کرن دینا نہیں کرن دینا انہاں پورا کشمیر دیتا پھر نال ہمشیر بھی دیتی آفیہ صدیقی
پھر اس تو بعد ایک گل کر دیں کہ جناب اسی آزادی اوے آزادی تواڈے واسطے گل نہیں آزادی ہوئی آزادی دی گل بھی ہوئی کر سکتے ہیں اور آزاد بھی ہوئی ہیں جنہاں دے بڑیاں نے 1857 وچ انگریزاں دے خلاف کھڑے ہو کر اپنے جسماں دے اوتے گرم مستریاں ملوا کے اور انہوں نے مرچ اور لون ملوا کے پھر بھی سامنے کھڑے ہو کر کیا کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا وہ آزادی دی جنگ لڑ سکتے وہ آزادی دی جنگ نہیں لڑ سکتے جنہاں دے بڑیاں نے انگریز دے گھوڑے نو خرخرے کیتے ہوئے وہ آزادی دی جنگ نہیں لڑ سکتے اینا سارے دے شجرہ نصب اٹھا کے دیکھو میں گل نہیں کرتا پاکستان دا سابقہ وزیر خارجہ اے جڑا ہونے اتریا اس دے بڑیاں نے 1857 دے سارے مجاہدین آزادی دی لسٹ فراہم کی جائے انگریز اے تاریخ گواوے اے سارے غلام ابن غلامن اے سارے غدار ابن غدارن اس ملک نو درست ہتھاں کدی جان نہیں دیتا گیا ایک گل تو پھر جدو اسی محافظہ نہ بیٹھاں گے نا ادو کرن گیا کہ اس ملک نو لٹن والے کون ہیں اس ملک نو دو لخت کرن والے کون ہیں ادھر تم اور ادھر ہم کا نعرہ لگانے والے کون ہیں یہ تو ان سے پوچھا جائے گا نا جس کی قبر پر 3 بار آپ نے سندھ کی حکومت اس کو جناب پلیٹ میں رکھ کر پیش کر دیا ہے اور سندھ کے بچے دودھ کے قطرے کے لیے تھر کے بچے مر جاتے ہیں ہم ان کو محافظ کیسے مان لیں جو جناب ایک ناہنجار کو لا کر وزارت عظمیٰ کا امیدوار بنا دے اس ملک میں ہم اس کو کیسے مان لے آئین کے محافظ اور اس وطن کے محافظ اس وطن کا محافظ بھی وہ ہے جو لبیک یا رسول اللہ کا نعرہ لگاتا ہے اور اس کے آئین کا محافظ بھی وہ ہے جو لبیک یا رسول اللہ کا نعرہ لگاتا ہے میں آپ کو سچی بات کرنے لگا ہوں ایک ہی جس میں یہ آئین لپیٹنے لگے تھے اگر آپ کے قائدین بر وقت فیصلہ نہ لیتے ان سے کیا بعید ہے جو مسلمانوں پہ گولیاں چلائیں رمضان روزے کی حالت میں آپ ان سے یہ توقع رکھتے ہیں کہ وہ آئین کی حفاظت کریں گے ان کو تو پتہ ہے آئین میں قادیانیوں کو اقلیت قرار دیا ہوا ہے آئین کی وجہ سے قادیانی اس ملک میں کافر ہے ورنہ یہ بات نہ کرنے دے ان کو پتہ ہے 295 سی آئین کا حصہ ہے ان کو آئین کھٹکتا ہے ہمارے بابا جی پہلے کہہ کے گئے ہیں آئین کی طرف کوئی میلی آنکھ اس وقت کرے گا جب ہماری گردنوں سے گزر کے جائے گا اللہ تعالیٰ اس کے بعد انشاءاللہ جمعہ کی باقاعدہ نماز ہوگی آپ سب نے جمعہ کی نماز پڑھنی ہے اور ایک آخری بات آج کے بعد تحریک لبیک کا کارکن ہو یا ذمہ دار ہو یا ورکر ہو یا سپورٹر ہو اس کی میری طرف سے ایک ڈیوٹی ہے کہ آج کے بعد آپ نے ہر روز نئے 10 لوگوں کو دعوت دینی ہے اس کے لیے گھر کا دروازہ کھٹکانا پڑے گھر میں جانا ہے گلیوں میں جانا پڑے گلیوں میں جانا ہے بازاروں میں جانا پڑے بازاروں میں جانا ہے یہ نہیں سوچنا کہ فلاں کیا کہے گا یہ نہیں سوچنا فلاں کیا کہے گا وہ اپنے جھوٹے بیانیے کے لیے ملک میں پھرے وہ گلی گلی پھرے کیا آپ حضور کا نعرہ لے کر حضور کا نام لے کر گلی گلی نہیں جا سکتے ہاتھ کھڑا کرو سارے انشاءاللہ حضور کے دین کا پیغام گلی گلی لے کر جائیں گے اور ہر روز نئے 10 بندوں کو دعوت دیں گے کیا حضور کے دین کی طرف اس دین کی طرف جو بڑی عزتوں والا ہے اس دین کی طرف جو عمر کو ساتھ لگائے تو عمر خطاب بنا دیتا ہے اور جو جناب بلال کو لگائے تو بلال حبشی بنا کر کعبے کی چھت پر چڑھا دیتا ہے وآخر دعوانا الحمدللہ رب العالمین یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک تمام حضرات صفحے سیدھی فرما لیں تمام قائدین ادھر ہی ہیں امیر محترم نماز جمعہ انشاءاللہ ارشاد فرمائیں گے خطبہ ارشاد فرمائیں گے نماز کی جماعت بھی انشاءاللہ خود ہی امیر محترم فرمائیں گے آپ حضرات مہربانی فرمائیں صفحے سیدھی فرمائیں ٹھیک ہے بس اب اذان ہونے لگی ہے اس کے بعد باقی سارے معاملات جمعۃ المبارک کے ہیں وہ انشاءاللہ ادا کیے جائیں گے اور غازی احمد چیمہ شہید رحمۃ اللہ علیہ ان کے عرس پاک کے موقع پر آج امیر محترم جمعۃ المبارک کی نماز کی امامت فرمائیں
الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ و اصحابہ یا سیدی یا حبیب اللہ. اسٹیج پہ سکوٹی والے ذرا مہربانی توجہ فرمائیں ذرا تو بس. اللہ اکبر اللہ